استعمال نہیں کیا۔ سبحان اللہ۔ کیونکہ اس تنازعے میں میں نہیں پڑنا چاہتا۔ یہاں باخدا کے ساتھ، بلکہ میرا جو باخدا کی ردیف کا استعمال ہے، کہیں تو ماقبل کے ساتھ ہے، کہیں ماقبل سے الگ ہے۔ عرض کیا ہے، ہے محبت با محمد، ہے عقیدت با خدا۔ آہا، آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ محبت با محمد۔ واہ واہ۔ ہے عقیدت با خدا، ہے بفیض مصطفیٰ حاصل یہ نسبت با خدا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بفیض واہ، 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 واہ۔ مصطفیٰ۔ واہ، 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 واہ۔ حاصل یہ نسبت با خدا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ غیب پر ایمان منوانا ہے کیا کم معجزہ۔ آہا، واہ واہ۔ غیب پر ایمان منوانا ہے کیا کم معجزہ۔ واہ واہ۔ خود سر انسان اور اقرار عبادت با خدا۔ واہ، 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 واہ۔ خود سر انسان اور اقرار عبادت با خدا۔ میں تو تھا مخلوق، خالق کو بھلا کیا جانتا۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ تھا مخلوق، واہ، واہ، واہ۔ خالق کو بھلا کیا جانتا۔ کر گئی میری جہالت کو رسالت با۔ آہا، واہ، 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 واہ۔ سبحان اللہ، حضور، سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ رسالت با خدا۔ سبحان اللہ، حضور، پھر پڑھیے گا اسے، پھر پڑھیے گا ذرا۔ میں تو تھا مخلوق، خالق کو بھلا کیا جانتا۔ کر گئی میری جہالت کو رسالت با خدا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بے خدا ہو کر سماج آشوب و شر کا گڑھ ہے آج۔ بے خدا ہو کر سماج آشوب و شر کا گڑھ ہے آج۔ سنت اکسیر سکوں ہے، ہو جا امت با خدا۔ آہا، واہ، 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 واہ۔ سنت اکسیر سکوں ہے۔ واہ، واہ، واہ۔ ہو جا امت با خدا۔ اتباع مصطفیٰ کر اور ہو محبوب خدا۔ آہا، سبحان اللہ۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی۔ واہ۔ اتباع مصطفیٰ کر اور ہو محبوب خدا۔ بندۂ مومن تو گر خواہی محبت با۔ واہ، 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 واہ۔ بندۂ، سبحان اللہ۔ مومن تو گر خواہی محبت با خدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ با مسلمان اللہ اللہ، با برہمن رام رام۔ آہا، واہ۔ با مسلمان اللہ اللہ، با برہمن رام رام۔ تو تو مصطفوی ہے یہ کیسی شراکت با۔ واہ، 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 واہ۔ بھائی، واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ مسلمان اللہ اللہ، با برہمن رام رام۔ واہ۔ واہ، واہ، واہ۔ مسلمان اللہ اللہ، آ رحمن رام رام۔ واہ۔ تو تو مصطفوی ہے یہ کیسی شراکت بات۔ واہ، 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 واہ۔ کیوں نہیں سنتا مسلمان اب مسلمان کی پکار؟ واہ، واہ۔ کیوں نہیں سنتا مسلمان اب مسلمان کی پکار؟ کیوں نہیں ہوتی محمد کی ریاست بار؟ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کی ریاست بار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ ہندو نصرانی یہودی ایک ہیں میرے خلاف۔ واہ۔ ہندو نصرانی یہودی ایک ہیں میرے خلاف، شیعہ سنی کے نبی دے مرکزیت باخدا۔ واہ، واہ۔ شیعہ سنی کیا بات ہے۔ نبی دے مرکزیت باخدا۔ ہند و کشمیر و فلسطین و روہنگیا کے لیے۔ واہ۔ ہند و کشمیر و فلسطین و روہنگیا کے لیے، یا نبی ہو تیل کے چشموں کی دولت باخدا۔ واہ، واہ۔ یا نبی ہو واہ، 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 واہ۔ چشموں کی دولت باخدا۔ واہ، واہ۔ کیا بات ہے۔ یہ عرض کرتا ہوں۔ جی۔ دل وجود بے بدن کے عشق پر قادر نہیں۔ واہ، واہ۔ دل وجود بے بدن کے عشق پر قادر نہیں۔ عبد احمد ہوں سروکار عبادت باخدا۔ واہ، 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 واہ۔ عبد احمد ہوں سروکار عبادت باخدا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مقطع عرض کیا ہے۔ من کہ عصیانم سراپا ز نفس آزرده‌ام۔ واہ، من کہ عصیانم سراپا ز نفس آزرده‌ام۔ آہا۔ نسبت امید دارم از شفاعت باخدا۔ آہا، آہا، آہا۔ واہ، واہ۔ حضور پھر پڑھیے گا اسے، پھر پڑھیے گا۔ واہ، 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 واہ۔ من کہ عصیانم سراپا ز نفس آزرده‌ام۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نسبت امید دارم، آہا، شفاعت باخدا۔